Bibi Şirini, Bibi Şirini, Ziyarlı Gülü, Raban Diva, Çaba Sürşal'a Ucuğla Suna, Bibi Şirini, Tan. Bala. نا خو بگی نه توی بل بگی نه توی که نه نه خیر دا غزل پکی وای بیا و نه توی دا غزل خو مال نره با دی دی مالیم پور پور دا غزل خیر یا سو کلی وای دا مسافر پس دایی وای سنگا سنگا سو وای دا سو وای دا دا خو مال تو بر دیر را تو دیر را تله پور پور سر تمره سواله که نه مالی Я сейчас не знаю, что я делаю. وی بختی رحمان و سر اولی بس دوڑا پورو بختی رحمان سر دم کو نده دوڑا پورو جب آو دمان کنی و شاکیلا تا دا اول اگر منا سندر نا اون تا پا مرگیتیا کی گانا ہوئی جتا پا سر روز گڑے سو گانا خوز من در روڑ دو کوگئی وینا سی بیان میں سی بتا تا پتا و لگو خلگا بداو میں لکا رور وی مش رور وی میرا تا دا گانا ایلا تا دیتا تو وی واولو تا دا تال شرم ندر سی پا گیر سلیتا تو وہ گڑے گا نا دیکھ منگتا سی گانے مخامہ خورتا ہوا ہے جی بھائی تم رشوق نے مخامہ خورتا ہوا ہے چھو گڑے گا چھ پتہ تو لگائی کون بیا پشاو لئی کیوں بیا لگا